Subscribe to our channel by clicking the subscribe button. Click the bell button and enjoy the latest uploads from our channel. اڄ گھن کے کون آئے؟ نہ، ساری مالی سکی کھڑی ہے۔ اچھا۔ ایسا کوئی منحوس ہے۔ راتیں کوں میں چاہ پیتی، میں کہیا چاچا چاہ پلا، ذرا سݨی نہیں۔ چاہ پیتی، میرے کوں مزہ کیا نہیں آیا۔ میں کہیا چاچا جیڑھی پرسوں توں چاہ پلائی ہے نا، اوہدا مزہ بڑا آیا ہے۔ کہندا دُدھ تاں پرسوں والا ہی ہے۔ یار، روپے دی کیویں چنڳی چاہ پلاواں؟ روپے 10 ݙے۔ اچھا۔ 10 دی چاہ چنڳی آندی؟ نہیں یار۔ شکر اللہ جیویں دی توں چاہ ݙیندا تے کھلے ݙیوݨے چاہیدے۔ چل، میرا خیال ہے تساں میری چاہ چاہ پی کے سڑ ڳئے وے۔ سڑ ڳئے وے۔ ہاں۔ صحیح۔ عذاب آیا پئے تہاݙے خدا دا۔ سویرے نال آ ویندے چوک، انہاں دا کاروبار ہی رڑا کر ݙتا تے۔ نہ آئے کرو، چلھے تے نہیں آئے۔ چاواں وکدیاں کھڑیاں ہن۔ منحوسا خراب تو بھی چاواں بݨائی جاندا ہے۔ ونڄ کے اسے ٹھلے نیازی کول چاہ پیو، اسے دے تساں سدھے۔ اچھا، اچھا، آپس وچ ہک کنجر لڑدے ٻیٹھے نے آپس وچ۔ ہاں، 30 روپے گھدا تے، ہاں۔ ساکوں کنجر آہدا کر۔ بے غیرت آدمی، کنجر او ہوسی، میں تے مہاݨا۔ منہ کیوں لڳدا ہے؟ جیڑھے کلے کلے۔ بے غیرت آدمی۔ چلو، چل، دفع تھی ونڄ، چاہ بݨا کے ٹھیک ہے۔ چاہ بݨا۔ ہاں۔ آرام کر، حالے دُدھ کونی آیا۔ دُدھ آسی تاں چاہ پلیساں، سویرے سویرے ادھار والے متھے لڳے۔ اچھا، اچھا، آپس وچ ہے۔ ہاں، ہاں۔ قد ݙیکھ، بت ݙیکھ، وجود ݙیکھ۔ جی ہاں۔ فوج وچ ہوندا، اے کسر کیپٹن ہویا۔ رناں کھڑا نچیندے۔ توں تاں چاہندا ہے نا، تہاݙی چھوڑی کوں کیپٹن جوان آ لڳے۔ جوان۔ ہیں؟ اوئے فرعون دے سالے۔ اچھا، جے توں چاہندا ہے، ہاں۔ سوچیندا تاں صحیح۔ کیاں؟ میرا وجود ݙیکھ تے کم ݙیکھ۔ ہاں۔ وجود دا تو ہے۔ اچھا، تیکوں عقل نہیں آندا۔ عقل کیڑھی شے؟ تیکوں بکھر ضلع سمجھائیندے کوئی نہیں پئے، ہݨ تاں اے کم چھوڑ ݙے۔ یار، چٹی ݙاڑھی تیری تھی ڳئی، بزرگ بندہ ہے۔ یار، وجود، قد، کھاوݨ پیوݨ، گھروں نکلے تے شیر نکلا۔ ہاں۔ تیکوں آ کے دنیا رناں نچیندے۔ یار، کجھ تاں سوچ۔ یار، میں جو کجھ ہے، تہاݙے شیر نے۔ یار، اگر انسان دا اپݨا عقل نہیں، کہیں کوں پچھے۔ تہاݙے تعاون نال چلدے پئے۔ یار، ساکوں چھوڑ۔ ہاں۔ ݙیکھ تے سہی یار، کر شیشے اپݨا وجود۔ چار حکومت تیریاں کہیں چلدیاں پئیاں۔ یار، میریاں چلن، میں کیوں چلے؟ توں ٹیکس ݙیندے حکومت پاکستان۔ میں غریب آدمی ہاں، توں ݙسا کہ کیڑھے حساب نال توں رناں نچیندیں؟ رناں نچیندے، میں خواجہ آرام دے نیازی صاحب دا میں نچا۔ یار، نیازی چور تاں نہیں، مجبور ہے، ٹھیک ہے۔ او انہاں دا کم نہیں۔ توں اپݨے آپ کوں شیشے، وݙے شیشے۔ تے ہݨ تاں ݙیکھیا ہے نا، وݙا، اس توں وݙا شیشہ ہوسی۔ باقی شرم نہیں ہے۔ باقی کھڑا۔ چلو یار، اساں نچاؤں وی ݙے مظلوم۔ مظلوم بندے۔ سٹاں شٹاں لڳیاں، غریب آدمی ہے۔ ہاں۔ ساݙے نال مزدوری کرے، رات چلو ڈرامے۔ توں اپݨے آپ کوں شیخاں ݙے، کلفاں ݙے، وجود۔ یار، پوری برادری دا سربراہ ہے۔ ہاں۔ ݙکھ سکھ ہوئے، مشورے ایندے کول گھندے نہیں، اے کھا کے رناں نچا۔ اے کیا چاہیے؟ ابا، ابا، پیٹ تاں بھر۔ ہݨ پیٹ رناں نال بھردا ہے۔ ہاں، کہیں نہ، او ریٹ کمی نہ ہووے، کنجر دا پتر آ۔ پیٹ بھر ہے۔ ریٹ۔ ہاں، میں ڈرامہ میں۔ توں مطلب باڈی گارڈ ہوندے۔ ہاں۔ وردی پاتی کھڑا ہوئے، سوہݨا بینک دے بوہے تے کھڑا ہوئے۔ ہاں۔ ایندے ݙر کول ایمان نال وڑسی کوئی۔ ہاں جی، ہاں جی۔ ہیں؟ ہاں۔ تے ایندے کم دے۔ توں چوکھے کمانے۔ کتھاں؟ کتھاں؟ 1000، 2، 15۔ 1000، 2؟ ہاں۔ 5000 روپے ہفتے دا کما ݙیوں میں۔ کتھاں؟ قاضیاں دے کلینک تے جیڑھا انجن بچیسن رنی تیرے تے کرے۔ میں 7 سال بات ہے، اصول دا بچہ لڳا نہیں۔ میں 7 سال لائے۔ توں کیڑھے کم کوں لڳا یار، کیڑھی سوچ تے توں لڳا؟ میں آکھیا بھی یار، وݙیری تیری آدمی کوں سدھا کر۔ آندا کوں ماں بھیݨ دیاں ڳالھیں کڈھیندا ہے، کوئی انصاف۔ یار، میں نہیں کردا ساریاں ڳالھاں۔ توں نہیں آہدا یار۔ میں کیا آکھاں، اوکوں آپ ہی شرم آندی۔ کہ چاہ تاں آپ چائی ودے، او میکوں کے سمجھے دی؟ چاچا، میں تیری ڳالھ تے ݙس۔ پچھ۔ میلہ ہی۔ ہاں۔ قضائی لائن فوت کیوں نہیں تھیندا؟ پر اچھا۔ کوالٹی کے تیرے جانو the quality? میرے جانو اتنی ہے، کس کس کے بارے میں آپ کو؟ خیر، ہتھ چھوڑ ݙے۔ صرف اپݨے جانو کے بارے میں بتا دے آپ۔ میرے جانو کی آنکھیں اتنی موٹی موٹی ہیں۔ موٹی موٹی آنکھ؟ ہاں۔ اچھا، اور؟ اتنے پیارے بال۔ اوئے، اور؟ بس اور تعریف میں کیا کیا بتاؤں، اتنی پیاری چال۔ ہاں، یہ تو موٹی موٹی آنکھ ہے۔ یہ تیرا جانو ہے، تو بتا دے۔ جانو ہے میرا، کیا پرابلم ہے آپ کو؟ اے جانو ہے تے ایݙی موٹی اکھ ہے، کٹے دا پتر ہے۔ آپ بدتمیزی تو نہ کرو، جانو دیکھا تو مجھے بتاؤ، نہیں دیکھا تو وہ بتاؤ۔ جانو کنے دی ودی؟ ہاں۔ چائے والے، میرا جانو دیکھا ہے؟ ہاں جی۔ کدھر؟ وہ پروں کھڑا ہے۔ اتنے برے نصیب کیا ہے میرے۔ جانو بتاؤ، جانو۔ کتے کول پچھ۔ کس سے پوچھوں، بتاؤ؟ اے نال کھڑے، او فاصلے تے کوئی نہیں۔ ہاں جی، کتے کھڑے ہیں، نچ باہر نہیں لڳدی۔ ہاں، لڑائی توں ݙردا ہے نا۔ ݙردا ہے۔ اور سݨا۔ اور ٹھیک ہے۔ جی۔ ہاں، بولو۔ ماشاءاللہ، بڑا پیارا سوٹ پاتا ہی۔ اچھا۔ کتنے پیسے لڳے؟ 10,000۔ ہاں؟ 10,000۔ فائدے کوئی نہیں۔ کیوں؟ جیڑھے حالات ہیں، 1500 بھی لا سکنا ہے۔ کیا مطلب ہے؟ دھوبی کوں ݙیوݨے نہیں تے سوٹ دے پیسے 1500 لڳدے۔ استری کرݨے پوندے۔ اچھا، جی، جی۔ مجھے سنا، یہ شادی ہوتی ہے۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ مجھے شادی کرنی ہے۔ شادی؟ تیکوں اتنی آفر آئی۔ شادی کے بارے میں کہا تو میں جاؤں۔ ارے، دروازے پہ بیٹھے صرف اشارے کر۔ اے شادی انہاں دے واسطے معمولی ڳالھ ہے۔ کیا مطلب ہے؟ شادی۔ تہاݙے واسطے شادی دا کیڑھا مسئلہ؟ چلو بتاؤ، رشتہ بتاؤ مجھے ہے۔ رشتہ تے کیجھا چاہیے؟ جج ہو جائے۔ کتنا؟ جج۔ جج۔ ہاں۔ اپݨا منہ ݙیکھے، گڑمڑ خسرا۔ جج نال شادی کرے۔ ہاں۔ جج نال شادی کرݨ دا فائدہ ہی کوئی نہیں۔ او کیوں؟ پہلی رات تیرا گھٹ چیسی، او آکھسی آؤ ڈر، آؤ ڈر، اڳلا کم اڳلی پیشی تے۔ تاریخ والے دی تاریخ۔ ہاں۔ کوئی ہور ٻول۔ ہاں، نہیں۔ وکیل۔ وکیل نال تے کوئی نہ کرے۔ کیوں؟ محاورہ تیرا گھٹ چا کے آکھنا، جو کہو گی سچ کہو گی؟ اچھا۔ اے سچ آکھنا تے کوئی وجہ طلاق۔ ڈاکٹر تے کر لوں گی۔ کیا اب اس میں کیا مسئلہ ہے؟ ڈاکٹر دا چٹا ݙٹھے؟ ہیں؟ شادی کرنے کا مسئلہ ہے۔ او بڑا عجیب طریقہ۔ میں تو بتا دے تو میں جاؤں۔ ہاں، شادی۔ کس واسطے میں کر؟ شعیب اختر سے کر لوں گی۔ او جیڑھا کرکٹر ہے۔ ہاں۔ آندی دی اپݨی عمر دے 190 دی سپیڈ نال او کلھا آندا ہے۔ آپ تو اپنی کروا کے میں جاؤں۔ کدھر جاؤ؟ شادی کرواؤ میری۔ ادھر کھڑے ہو جاؤ۔ شادی آخری تے تلے لے ونڄ۔ نہ، نہ۔ ہاں۔ چلو، کتنی کتنی تھی ویسی۔ اے، کتنی کے نام سے کھلتی ہو؟ جب آپ کھلتی ہو نا، میری دنیا میں سرکار سا۔ چل، تیری شادی کرائے۔ ہاں۔ کے یاد کریسے؟ ٹھیک ہے۔ اوئے یار، یار، تیرے نصیب کھل ڳئے لنڈے والا۔ قسم سے؟ ہاں۔ کیا کریسے؟ شادی کرائے تیری۔ کی میں؟ چل۔ ہتھاں چ ہتھ پا۔ آ جا، کوئی نہیں۔ امیر آدمی ہے۔ اچھا۔ ہتھاں چ ہتھ پا۔ اکھیں چ اکھ پا۔ لتاں چ لتاں پا۔ ٻیا سامان میں آپ پیساں۔ چل، تیری شادی کروا دے، چل۔ سچی؟ سچی شادی ہے۔ ہاں۔ چل، ہتھاں چ ہتھ پا۔ اکھیں چ اکھیں پا۔ میری جان۔ میری جان۔ میری زندگی۔ میری زندگی۔ لعنت۔ یہ کیا بدتمیزی ہے؟ اے تیری لعنت دا کوئی فائدہ تھی ہے؟ نہیں۔ پہلے میموری فل ہے۔ ایک فوٹو ڈیلیٹ کرا، ݙیڈھ مہینہ ہی تائیں۔ اسی طرح کر۔ شادی میری۔ ہاں۔ میری جان۔ میری جان۔ میری زندگی۔ میری زندگی۔ میں تم سے بڑا پیار کرتا ہوں۔ میں تم سے بڑا پیار کرتا ہوں۔ شادی بھی تم سے کروں گا۔ شادی بھی تم سے کروں گا۔ سہاگ رات منانے سے پہلے میری شرط ہے۔ سہاگ رات منانے سے پہلے میری ایک شرط ہے۔ بندے اسیں دو ہاں۔ بوڑھی دا بچہ۔ یہ کیا کر ہے؟ کیا ہے؟ اتنا شادی نہیں ہوئی تھی۔ نہیں، مجھے نہیں کرنی ہے شادی۔ نہیں کرنی؟ نہیں کرنی۔ چل جا، مفت پاݨی لوا۔ کیا مطلب ہے؟ مطلب نہیں کر رہا۔ اچھا، تیرے کو کوئی بندہ ہی بڑے پیچھے لاندے لوگ ہیں۔ ہاں۔ تیرے کو بندہ شاپنگ کراوے، کتنا دی کریسیں؟ 10 لاکھ۔ کتنا؟ 10 لاکھ۔ اے 10 لاکھ آکھݨ لڳے، تیرے منہ کوں لڳوا نہیں پیا؟ ہیں؟ اچھا، 500 میں کوئی انعام تھی، میں اتنا ہی ݙساں، انعام تو چاہیے۔ 10 لاکھ۔ اے 10 لاکھ دیاں صفریں کتنی ہونی؟ پتہ نہیں ہے۔ ایویں بینک پر آئی 10 لاکھ۔ 10 لاکھ۔ ریٹ او ݙس جیڑھا اتھاں چلدا پئے۔ چلو، 5 لاکھ۔ ہاں، ودھ نہیں نہ گھٹ نہیں، او ݙس جیڑھا اتھاں چلدا پئے، او پچھیندا کیڑھا؟ کیڑھا؟ روپیہ 300، بندے نو۔ واجہ۔ اے نواں بھلا کیڑھا؟ کیڑھا؟ یعنی اپݨی بیٹھک ہوندی ہے، واری لائی تے آکھیا، "ملو، ملو، ابا آ ڳیا۔" فائدہ تو نواں بندہ ٹھیک ہے نا؟ ہاں، بڑے شہزادے لوگ ہیں۔ اچھا۔ ہاں، جیڑھے پچھوں نہیں بیٹھے؟ ہاں۔ اے پچھوں دے شوقین ہیں۔ جیڑھے اڳوں بیٹھے۔ اے اڳوں دے شوقین ہیں۔ اے جیڑھے سینٹر والے ہیں۔ اے اڳوں پچھوں دے شوقین ہیں۔